کہ پائلاں نی کٹنگ ہے جیڑی او ہون لگی وی ہے۔ جتنے وی تساں کی اے سریے اس نے راؤنڈ وچ لبھنے نا پئے، اے سریے سارے جیڑے نا انہاں کی کھولسن، ٹھیک ہے، اس نے اندروں جیڑا نا کنکریٹ جیڑی ہے نا، اے پورا پورا بلاک جیڑا نا اے باہر نکلی جاسی۔ وسے کشمیر سوہنا، وسے کشمیر سوہنا، کشمیر چ چل وسیے۔ نیڑے نیڑے بہہ کے نی گلاں دلاں دیاں پئے دسیے۔ او نیڑے نیڑے بہہ کے نی گلاں دلاں دیاں پئے دسیے۔ وسے کشمیر سوہنا، وسے کشمیر سوہنا، او کشمیر دے سوہنے رستے۔ وے اساں پردیسی آں، ساڈے یار کشمیر وسدے۔ او اساں پردیسی آں، ساڈے یار کشمیر وسدے۔ اکھیاں چوں مایا بہہ کے اتھروں ڈولاں، کدے نال میں ہن دکھڑے پھولاں۔ او گجر خان توں چاہ پیتی، مڑ مڑ یاد آندے جنہاں زندگی تباہ کیتی۔ او مڑ مڑ یاد آندے جنہاں زندگی تباہ کیتی۔ وسے کشمیر سوہنا، وسے کشمیر سوہنا، او کھلے بٹن قمیضاں دے۔ حال بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، کیا حال ہے تساں نا؟ ٹھیک ٹھاک ہو؟ بل ہو؟ امید کرنا کہ تساں سارے بل ہوسو، اللہ تعالیٰ تساں سارے کی اپنے حفظ و امان چ رکھے۔ تساں تکنے پے ہو ماڑا فیملی یوٹیوب چینل AK2PK ولاگز، قاسم عرفان نے نال۔ رٹھوعہ ہریام برج ٹوڈے اپڈیٹ۔ اج جناب 8 تاریخ ہے مارچ نی۔ تے جناب، ہفتے آلا دیہاڑا ہوئے تے جیڑا نا موسم جیڑا نا آستہ آستہ گرمی آلے پاسے جانا پیا، دیہاڑی جیڑی ہے نا دھپ او ٹھیک ٹھاک تیز ہوئی گئی ہے۔ تے جلنے آں، سٹارٹ کرنے آں اج نا ولاگ۔ تساں کی دسنے آں جناب صورتحال کہ میرپور آلی سائیڈ پر کیا اپڈیٹ ہے۔ تے اس تو بعد جناب تساں کی نال اے وی آکھساں کہ تساں جلدی جلدی ماڑے جیڑے نا او 1000 سبسکرائبر جیڑے نا او مکمل کروانے ن، ٹھیک ہے۔ تے اس واسطے جیڑا نا اپنا اپنا جیڑا حصہ ہے او لازمی پاؤ تے ماڑا چینل سبسکرائب کرو۔ تے اس سے نال جناب ویلکم ٹو نیو ولاگ۔ جی جناب، پہنچی آئے آں بالکل لاسٹ جیڑا پلر ہے نا، اس نی سائیڈ پر۔ تے میں کہیا پہلے تساں کی تھوڑا دوروں ویو کروانا اج نے کم ہے نا، تے پھر جیڑا نا اگے کول جلنے آں۔ تے تکی سکنے اساں کہ مشیناں جیڑیاں نا اج وی دوئے لگی ہن۔ نیچے آلی جیڑی بیس ہے نا، اس کی خالی کرنے پے، تے اس تو بعد جناب اج تکی سکنے اساں اوپر ٹاپ اپر وی جناب نا بندے لگے ہن۔ اے تساں ویو کیتا ہوا ہے اتھوں دوروں، تے ہن کوشش کرنا کہ انہیں پاسے جائی کے تے تکیے کہ اس پاسے کیا صورتحال ہے اج نی۔ فائنل سائیڈ اپر آئی گیا تے تکی سکنے اساں کہ لاسٹ جیڑا پلر ہے اس نی بیس ہے، اور اے تکی سکنے اساں کہ جیڑی تیسری سائیڈ سی نا، اس نے جیڑے نا او وی پائلاں جیڑیاں نا او باہر کڈی چھوڑیاں نے، سارے پلر تساں کی نظر اچھنے پے۔ اے جیڑے دو پلر ہیں نا جنہاں نے اپر سریے نکلے نے، اے اتھا اس جگہ پر بیڈ بنسی، اے سیپریٹ ہیں۔ جیڑے باقی جیڑے تکی سکنے تساں کہ اس نے بالکل راؤنڈ وچ جیڑے نا او سارے بنتے ہوئے نے۔ تے ہن فی الحال جیڑا نا اس نے چوں صفائی وغیرہ کرنے پے، تکی سکنے ہو کہ ادھروں مٹی چائی کے تے جیڑی ہے نا او بالکل اینڈ جیڑا نا کنارہ اس نے اپر سٹن لگے نے۔ جی جناب، اے تکی سکنے ہو کہ پائلاں نی کٹنگ ہے جیڑی او ہون لگی وی ہے۔ جتنے وی تساں کی اے سریے اس نے راؤنڈ وچ لبھنے نا پے، اے سریے سارے جیڑے نا انہاں کی کھولسن، ٹھیک ہے، اس نے اندروں جیڑا نا کنکریٹ جیڑی ہے نا، اے پورا پورا بلاک جیڑا نا اے باہر نکلی جاسی، نیچے تو اسی کٹ کرسن۔ اے جتنا حصہ تساں کی سامنے نظر اچھنا نا پیا، اے جتنا وی اے جیڑے باہر پائلاں نظر اچھنیاں پیاں جیڑیاں اے فرشاں نے برابر، اے اس فرش نے برابر جتنی وی ہوسی نا، اے ساری کٹنگ ہوئی جاسی۔ اے وچوں جیڑا نا صرف سریے رہی جاسن، باقی جتنی کنکریٹ ہے نا، اے ساری انہاں چوں باہر نکلی جاسی۔ پھر انہاں نے نال جناب مزید جیڑا او جالا اس نے نال لگسی، اس نے نال مزید سریا لگسی، پھر اس کی جیڑا وے پرلا جیڑا بیس ہے نا، اس نے نال اٹیچ کرسن۔ اے جیڑا کم تساں تکنے پے ہو نا، اے جتنیاں وی پائلاں نا، اے انہاں نا ٹارگٹ ہے کہ اج جیڑا وے اے ساریاں پائلاں نی جیڑی کٹنگ ہے نا، اے مکمل کرنی ہے انہاں۔ جی جناب، تساں کی سرپرائز دیاں کہ اج جائی رہیا میں فیر دوبارہ اسلام گڑھ۔ ویسے جانے نا کوئی پروگرام نہیں سی، میں اج صرف میرپور والی سائیڈ ولاگ بنانا سی، لیکن ماڑے کوئی دوست ہن، او آئے ن جناب وزٹ کرنے واسطے۔ تے پہلے جناب اساں میرپور والی سائیڈ وزٹ کیتی ہے، تے ہن جناب جلے آں اساں اسلام گڑھ والی سائیڈ، تے نال تساں کی وی وزٹ کرواساں تے دساں کہ اسلام گڑھ والی سائیڈ کیا صورتحال ہے۔ اے جناب اساں پہنچی آئے آں اسلام گڑھ والی سائیڈ پر، تے ماڑے نال ہن ماڑے دوست۔ اج انہاں نی فرمائش پر جناب میں اسلام گڑھ والی سائیڈ وی آیا۔ انہاں کہا چلو جلو، تساں کی اسلام گڑھ والی سائیڈ وزٹ کروانے۔ ویسے اج ماڑا اچھنے نا کوئی پروگرام کونی سی، تکی سکنے ہو۔ کتنی پائلیں رہ گئی ہیں؟ کتنی پائلیں رہ گئی ہیں یہاں پہ؟ پانچ رہ گئی۔ پانچ؟ اساں جناب اج سرپرائز وزٹ تکنے پے اسلام گڑھ والی سائیڈ پر۔ آ رہے جڑے معاملات ہیں، او اساں بالکل اج کولوں جڑا نا میں تساں کی دسن لگے ہاں۔ کہ اسلام گڑھ والی سائیڈ وی جناب نا کم ہونا پیا، اور پنج پائلاں جڑیاں نا ادھر اسلام گڑھ والی سائیڈ پر جڑیاں نا پنج پائلاں رہی گئیاں۔ تے تکی سکنے اساں کہ بہت تیزی نال جناب نا کم ہون لگیا سارا۔ جی جناب، ہن میں واپس جائی رہیا اسلام گڑھ والی سائیڈ پر، میرپور والی سائیڈ پر۔ تکی سکنے ہو کہ رستہ جڑا بڑا ڈینجر ہے۔ اے اتنا پروٹوکول وقار صاحب ہی دتا۔ سر تکو نا۔ ہاں، کوئی قاسم، اچھا چلو۔ کوئی پرابلم اندر آتی ہے۔ چل۔ مچھلی آتی ہے۔ صحیح بات ہے۔ کتنی مچھلی ملتی ہے ایک دن میں آپ کو؟ پکڑ لینا یار۔ روزانہ جھٹکا لگے گی۔ ملتی ہیں۔ جناب، الوداع کر رہے میں اپنے دوستاں کی۔ تے مڑی کے جناب، فیر میں وی تیاری کرنا جانے نی۔ ولاگ اینڈ کرساں انشاءاللہ۔ جی جناب، کیہہ جا لگا تساں کی اج نا ولاگ؟ لازمی کمنٹ کری کے بائے۔ میں اج جڑا نا صرف میرپور والی سائیڈ نی ویڈیو بنانی سی، لیکن ہے کہ اسلام گڑھ نا جڑا وزٹ سی، او سرپرائز ہویا اج۔ تے میں سوچیا کہ جناب تساں کی وی نال ادھر نی صورتحال دسی چھوڑاں کہ پنج پائلاں جڑیاں نا او رہی گئیاں ن جڑا نا اسلام گڑھ والی سائیڈ پر۔ تے میرپور والی سائیڈ پر تے اساں ساری صورتحال تکی ہے کہ جناب نا کٹنگ نا عمل جڑا او شروع ہے۔ تے اج جڑا نا اک سائیڈ نی کٹنگ جڑی ہے او مکمل ہوئی جاسی تے کل جڑی ہے نا سیکنڈ سائیڈ انشاءاللہ شروع کرسن۔ تے اسے نال مکی اج نے ولاگ تو اجازت، اپنا خیال رکھے، دعاواں یاد رکھے، اللہ سوہنے نے حوالے۔